Thank you. بس لائیو کتھاں کتھاں بیٹھا۔ تمام دوست، تھوڑی جئی تقریر تھیسے، اوندے بعد ول تاڑی، جھمر، شغل میلہ، ماء ٻولی دا ݙینہہ ہے۔ سارے سرائیکی بھرا رل تے منیسوں۔ تمام دوستاں دا شکریہ جیڑھے آئے کھڑے وے۔ 2 منٹ واسطے تقریر سݨسو، اوندے بعد ول بھیا گڈ۔ تاڑی۔ ہیلو۔ بس سائیڈ تے تھی۔ گھنٹہ تو لکھا تھا۔ اڳوں ہٹ وے، سائیڈ تے تھی نامرادا۔ دوستو، بھراوو، السلام علیکم۔ اڄ وݙی خوشی دا ݙینہہ ہے کہ سارے نوجوان اپݨی ماں ٻولی دے ݙینہہ تے خوشی تے جھمر تاڑی لاتی ہوئے۔ اوں توں پہلے تاکہ میں پروگرام دا باقاعدہ آغاز شروع کراں، پروگرام دا آغاز تلاوت کلام پاک دے نال تھیسے۔ تلاوت کلام پاک واسطے اسٹیج تے سݙیساں سائیں اکبر شاہ سائیں کوں، آ تے تلاوت کلام پاک دا شرف حاصل کریسن۔ أعوذ بالله من الشيطان الرجيم. تھوڑا پردے تھی ڳیا۔ کیمرہ اتھاں صحیح نہیں بُلاندا۔ بسم الله الرحمن الرحيم. رشید آیا چلدا۔ آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله. اوݙے بڑا، اوݙے بڑا، او ٻیٹھے استاد میرا۔ آ کیمرہ ساݨے۔ من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. صدق الله العظيم. الحمدللہ۔ میݙی سرائیکی نعتیہ شعر۔ میݙی سوچ جو سئیں دے ناویں تھی، میݙے خواب خلیل کوں چمݨے پن۔ میݙی سوچ جو سئیں دے ناویں تھی، میݙے خواب خلیل کوں چمݨے پن۔ جݙاں چاتم قدم مدینے ݙوں، میݙے پیر ہر میل کوں چمݨے پن۔ میݙے آہیں دے منہ خلد کنوں، میݙے آہیں دے منہ خلد کنوں، امدی ہوئی ہیل کوں چمݨے پن۔ جݙاں ارشد سئیں دا ناں چاتم، میݙے لب جبرائیل کوں چمݨے پن۔ سئیں میں شعر و شاعری واسطے سݙیساں سئیں ساݙے نوجوان بھرا سئیں مجاہد حسین سئیں کوں تہاݙی تاڑیاں دے وچ۔ سئیں مجاہد حسین سئیں۔ اوکوں کیویں پتہ میں ویڈیو بݨوایا؟ توں پچھوں لائیو چلائی ہاسی۔ میں چلائی، میں۔ سردار، بس میں فنش کرنا۔ میں نہیں بݨیندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا۔ توں قدرت دا کوئی کرشمہ ݙکھا چا، توں قدرت دا کوئی کرشمہ ݙکھا چا، نہ ہووے جے ممکن تاں ممکن بݨا چا۔ محبت دی خیرات کڈھ میݙا مولا، محمد دے صدقے محمد ملا چا۔ اے پاکستان دے لوکو، پلیتیاں کوں مٹا ݙیوو۔ اے پاکستان دے لوکو، پلیتیاں کوں مٹا ݙیوو، نی تاں اے جئیں وی ناں رکھے، اے ناں اونکوں ولا ݙیوو۔ نی تاں اے جئیں وی ناں رکھے، اے ناں اونکوں ولا ݙیوو۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جو ملاں دیاں دکاناں ہن، مسیتاں کوں ڈھہا ݙیوو۔ جو ملاں دیاں دکاناں ہن، مسیتاں کوں ڈھہا ݙیوو۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جیں ہر عدالت کوں بمع عملہ اݙا ݙیوو۔ ایہو جیں ہر عدالت کوں بمع عملہ اݙا ݙیوو۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ منافق توں تاں بہتر ہے جو کافر ناں رکھا ݙیوو۔ منافق توں تاں بہتر ہے جو کافر ناں رکھا ݙیوو۔ جے سچ آکھݨ بغاوت ہے، بغاوت ناں ہے شاکر دا۔ جے سچ آکھݨ بغاوت ہے، بغاوت ناں ہے شاکر دا۔ چڑھو نیزے تے سر بھانویں، میݙے خیمے جلا ݙیوو۔ چڑھو نیزے تے سر بھانویں، میݙے خیمے جلا ݙیوو۔ ݙساواں کیا جو کیا میݙی سرائیکی نال نسبت ہے۔ ݙساواں کیا جو کیا میݙی سرائیکی نال نسبت ہے۔ سرائیکی میݙا ترکہ ہے، میݙی ادبی وراثت ہے۔ میݙے اشعار دا اݨ مل خزانہ ہے ایندے اندر۔ ایویں لڳدے جو اے ٻولی میݙی پہلی محبت ہے۔ تاڑیاں تاں مارو۔ جے مالک زورآور ہیں توں، صاحب، جے مالک زورآور ہیں توں، کمزور ہن کیوں شاہ زور بݨیے؟ جے مالک زورآور ہیں توں، کمزور ہن کیوں شاہ زور بݨیے؟ تیݙی دھرتی تے اساں کیا جیووں، ہن آدم آدم خور بݨیے۔ تیݙی دھرتی تے اساں کیا جیووں، ہن آدم آدم خور بݨیے۔ ہݨ سئیں تہاݙیاں تاڑیاں دے وچ میں سݙیساں سئیں عمران سولنگی صاحب کوں، او آ تے ݙو چار شعر سݨیسن تہاکوں۔ آن سرائیکی، شان سرائیکی، ساݙی ہے پہچان سرائیکی۔ آن سرائیکی، شان سرائیکی، ساݙی ہے پہچان سرائیکی۔ ہر صوبے وچ ساݙا حصہ، مرکزی پاکستان سرائیکی۔ آن سرائیکی، شان سرائیکی، ساݙی ہے پہچان سرائیکی۔ ہر صوبے وچ ساݙا حصہ، مرکزی پاکستان سرائیکی۔ نجومی نہ ݙراوے ݙے اساکوں بدنصیبی دے، جݙاں ہتھاں تے چھالے تے لکیراں خود بدل ویسن۔ ساری زندگی نفرت کیتی ہے، ہݨ الفت نال نبھا ݙیکھوں۔ میں ہر سڄݨ کوں ݙیکھ گھدے، دشمن کوں سڄݨ بݨا ݙیکھوں۔ جینکوں یار بݨائے او چھوڑ ڳیا ہے، اے نسخہ ول ازما ݙیکھوں۔ متاں ݙکھ وی شاکر چھوڑ ونڄن، ݙکھ نال وی یاری لا ݙیکھوں۔ تساں زر نال گھدی ہے خوشامد چند لوگیں دی، اساں غریبی دے وچ رہ تے زمانے کوں فتح کیتے۔ ساریں توں پہلے سئیں میں ڈھیر سارا شکریہ ادا کرنا سئیں رشید خان صاحب دا، جو ایں سوہݨا جیہا پنڈال سجائے، سارے مہمانیں کوں اتھاں سݙیس۔ اساں ساریں دا ایہو ہی حق بݨدے جو اساں اپݨی ماء دی جھولی کنوں جیڑھا الفاظ سکھدوں، جیڑھی زبان سکھدوں، اوندا کوئی حق ادا کروں۔ تے ہݨ میں سݙیساں سئیں عدنان سئیں کوں، عدنان بھائی اڳتے آؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آج سرائیکی ماں بولی کا دن ہے، جو سرائیکی ماں بولی دا ݙینہہ ہے، بہت خوبصورت ݙینہہ ہے۔ پورے پاکستان دے وچ سرائیکی جتھاں وی وسدے پن، اپݨی ماں بولی دا ݙینہہ منیندے پن، اور بہت خوبصورتی نال اساں اے ݙینہہ مناوݨا ہا۔ کئی لوگوں کوں پتہ کائنی، سرائیکی عوام جیڑھی ہے اپݨی وسیب دی تھوڑا خستہ رہ ویندی ہے۔ اساں انہیں گزارش کریسوں کہ سرائیکی ماں بولی دا ݙینہہ ضرور منایا کرو اور پوری دنیا کوں ݙسیا کرو کہ سرائیکی پاکستان دے وچ اڄ وی زندہ ہن اور کل وی زندہ رہسن۔ اور نعرہ لیسوں، جیوے سرائیکی، نعرۂ سرائیکی، جیوے پاکستان سرائیکی قومی اتحاد، نعرۂ سرائیکی۔ السلام علیکم۔ ایں توں پہلے جو میں ساݙی ہی دھرتی دے ساݙے ہمسائے شاعر کوں دعوت ݙیواں، ہک ارشد صاحب دا شعر، راہ ریتݨ ہن توں نازک ہیں، راہ ریتݨ ہن توں نازک ہیں، میݙے ساہ دی ݙور تے ٹردا ڄل۔ توں قدم رکھیں دل دھک تھیندے، دھڑکن دی شور تے ٹردا ڄل۔ جے اکھ توں پڄݨے دامن تئیں، ہنج ہنج دے زور تے ٹردا ڄل۔ میں جتھ ڈھے پیاں نہ ݙیکھ ارشد، توں اپݨی ٹور تے ٹردا ڄل۔ ہݨ تہاݙیاں تاڑیاں دے وچ سئیں ایم ڈی ساجد صاحب ہم سینٹر کوں اپݨے پیارے پیارے اشعار نال مستفید کریسن۔ دوستو، سب توں پہلے تمام میݙے سڄݨاں کوں السلام علیکم۔ میں چند بھنے ترٹے شعر آپ دی خدمت وچ پیش کریساں، میݙا سوہݨا۔ حالات دے مارے لوک ہیسے۔ سئیں ملک صاحب، حالات دے مارے لوک ہیسے، نہ چھاں چھپری نہ جاہیں۔ تھی رات توں پہلے رات ہے، تھی رات توں پہلے رات ہے، نکل ویندن درد توں آہیں۔ تلے خاک دا سیج وچھا سمدوں، سر رکھ سراݨے ٻاہیں۔ ہوں مجبوریں وچ مجبور ساجد، لا خود کوں ٻاہندوں بھاہیں۔ شکریہ۔ وݙا رتبہ سئیں انسان دا ہے، وݙا رتبہ سئیں انسان دا ہے، انسانیت سکھ جتی سر سڳدی۔ تھیسے راضی خود خدا تیں تے، پرواز وی کر بے پر سڳدی۔ ہیں میں کوں مار تے ہار تاں سکھ، کہیں جاہ تے نہ توں ہر سڳدی۔ تیں توں ہک ساجد ݙو تھیندے نئیں، توں ݙو کوں تاں ہک کر سڳدی۔ والسلام۔ میاں مپ کیوں ماری ٻیٹھو؟ تاڑی تاں مارو۔ تھاݨے تے ٻیٹھو، اپݨے گھر ٻیٹھو۔ میں چھوٹی جئی ڳالھ کریساں۔ تمام دوستیں کوں سندھیں دے ناں تے سندھی صوبہ بݨیے، بلوچیں دے ناں تے بلوچی، پختونیں دے ناں تے پختونی، ٹھیک ہے، پنجابیں دے ناں تے پنجابی۔ کیا تساں ہیں حق اچ ہو تاں تہاݙی زبان ہی کوئی سݨے ایوان اچ؟ ہر زبان اچ، ایوان اچ، ایوان اچ جیڑھے نا، پورے دنیا دی جیڑھی ݙسیندے پئے ہوندے نا، ہر زبان اچ ڳالھ تھیندی ہے۔ جیڑھے اساں کولوں اتھاں ووٹ گھن ویندن، اساں نال سرائیکی ٻولیندن، اتھاں ولا ٻی زبان ہوندی ہے۔ اساݙے ووٹ گھنݨ واسطے نا سرائیکی۔ ساݙے معزز مہمان سئیں ریاض حسین کھرل صاحب تشریف گھن آئن، پاکستان سرائیکی پارٹی دے صدر۔ تساں سارے انہاں بابے تاڑیاں دی گونج وچ انہاں دا استقبال کریسو، سئیں ریاض حسین کھرل۔ ہݨ سئیں میں ڳالھ مہاڑ واسطے شاعر ساݙے درمیان ہک تشریف گھن آئن، ہوشو شیدی صاحب، او آون اسٹیج تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صوبہ جوڑو چا سرائیکستان دا، صوبہ جوڑو چا سرائیکستان دا، اے وی فائدہ ہے پاکستان دا۔ صوبہ جوڑو چا سرائیکستان دا، اے وی فائدہ ہے پاکستان دا۔ حق گھندے ہݨ چپ نہ راہسوں، حق گھندے ہݨ چپ نہ تھیسوں، ایندی خاطر مرسوں جیسوں، کائنا چھوڑیسوں، کائنا چھوڑیسوں، کائنا چھوڑیسوں۔ اے تاں مسئلہ ہے ساݙی پہچان دا، اے تاں مسئلہ ہے ساݙی پہچان دا، اے وی فائدہ ہے پاکستان دا۔ صوبہ جوڑو چا سرائیکستان دا۔ کݨک اساݙی، کپاہ اساݙی، مل ہے فیصل آباد ساݙی۔ کݨک اساݙی، کپاہ اساݙی، مل ہے فیصل آباد ساݙی۔ کجھ سوچو ہا، کجھ سوچو ہا، کجھ سوچو ہا۔ گھٹ رتبہ تاں کائنی ملتان دا، گھٹ رتبہ تاں کائنی ملتان دا، اے وی فائدہ ہے پاکستان دا۔ صوبہ جوڑو چا سرائیکستان دا۔ ہݨ نہ چلسی سینہ زوری، حق مریسی نہ کوئی لاہوری۔ ہݨ نہ چلسی سینہ زوری، حق مریسی نہ کوئی لاہوری۔ اساں روک ݙکھیسوں، اساں روک ݙکھیسوں، اساں روک ݙکھیسوں۔ بھاویں لڳے نذرانہ ہݨ جان دا، بھاویں لڳے نذرانہ ہݨ جان دا، اے وی فائدہ ہے پاکستان دا۔ صوبہ جوڑو چا سرائیکستان دا۔ روہی ساݙی جند تے جان اے، دل سفیراں تھل دامان اے۔ روہی ساݙی جند تے جان اے، دل سفیراں تھل دامان اے۔ اساں خود وسیسوں، اساں خود وسیسوں، اساں خود وسیسوں۔ اے تاں خطہ ہے سئیں امن امان دا، اے خطہ ہے سئیں امن امان دا، اے وی فائدہ ہے پاکستان دا۔ صوبہ جوڑو چا سرائیکستان دا، اے وی فائدہ ہے پاکستان دا۔ ادا سرے نال جیڑھا کوئی سیاستدان کیتی ٻیٹھے نے، چھوٹی مثال سݨاواں چا سئیں۔ ہک جا تے ٻیٹھا ہک بچو ہا دکاندار، او نا پاء ٻدھی ٻیٹھا اڳوں سئیں۔ اساں محنت کردے ہوندے سے نا، جیڑھے کجھ اڳوں کریندے ہونا۔ پاء اڳوں ٻدھی ٻیٹھا تے ہک ٻڈھڑی نا سدھی ترائے شارکاں پھٹیاں چا تے ڳئی دکان تے۔ او اڄݨ تھکیا ٹکے تے آکھے، چاچا میکوں نا نسوار ݙے، گھیو ݙے، کھنڈ ݙے، دال ݙے۔ او آکھے، وے اماں ڳالھ سݨ، سودے دا سݨواوݨ پئے ڳئی، پہلے ٹکڑی ݙے تاں ݙیکھ۔ آکھے، کیویں؟ آکھے، شارک ٻی چا تاں بلاں ویساں میں۔ ادا اساں جتنی کوشش کریندوں کوں پا ہے۔ بس ایہا ڳالھ سوچو، محنت کرو۔ ہݨ میں دعوت ݙیساں ملک عبدالرحیم صاحب کوں، او اڄ تہاݙے نال ڳالھ مہاڑ کریسن۔ سئیں ملک عبدالرحیم صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام مہمان، دوست، السلام علیکم۔ میں سرائیکی دیاں ݙو رباعیاں کٹھیاں کیتی، کیتی وی اپݨی زندگی ہے۔ بس ایہو سبق، ایہا ڳالھ، ایہا لائن۔ پہلی ہے جو سر تے رات اندھاری کالی، سر تے رات اندھاری کالی، کیا توں گھر وچ ݙیوا ٻالی، کیا توں گھر وچ ݙیوا ٻالی، دیر کیتو تاں دیر تھی ویسے۔ دیر کیتو تاں دیر تھی ویسے، ٹر پئے ہݨ توں آپ ٻالی۔ کیا اپݨی سرائیکی جدوجہد، کم کار کریندے ہاسے، تھکدے ہاسے، تھکدے ہاسے۔ اڄ والے کٹھ کوں ݙیکھ تے، نوجوان کوں ݙیکھ تے، جوش جذبے کوں ݙیکھ تے، ہک ٻیا شعری پیغام دی صورت وچ، میری ہمتیں ابھی جھکی نہیں، میری ہمتیں ابھی جھکی نہیں، میرے حوصلے بلند ہیں۔ میری ہمتیں جھکی نہیں، میرے حوصلے بلند ہیں۔ مجھے ہار جیت سے غرض نہیں، مجھے ہار جیت سے غرض نہیں، میری جنگ تھی جو میں لڑ گیا۔ السلام۔ اڄ دے کٹھ دی صدارت سلطان خان کھوئی صاحب کریندے پئے تے پاکستان سرائیکی پارٹی دے صدر سئیں ریاض حسین کھرل صاحب سارے موجود ہن۔ ہک ٻیا شعر سݨاواں۔ جھلی چند دے در تے میں کاسا کھڑا ہاں، تے ݙیندا دل کوں دلاسا کھڑا ہاں۔ خاص آپ میاں وجہ واسطے۔ جھلی چند دے در تے میں کاسا کھڑا ہاں، تے ݙیندا دل کوں دلاسا کھڑا ہاں۔ اوئے میکوں ݙیکھ، میݙے مقدر کوں ݙیکھ، وہندے دی کندھی تے پیاسا کھڑا ہاں۔ سئیں، ہݨ تہاݙے نال ڳالھ مہاڑ کریسن ملک اکبر صاحب، تہاݙے تاڑیاں دی گونج ہے سئیں ملک اکبر صاحب۔ جو وی سادہ سانگا جوڑے، جو وی سادہ سانگا جوڑے، سچی سانجھ دے سانگے۔ جئیں دل وچ دھرتی ماء دی سک اے، رتی شارک، اونکوں عید مبارک۔ دوستو، اڄ دا ݙاڈھا سوہݨا ݙیہاڑا ہے تے اڄ دے ݙیہاڑے اساں چپ کر تے ٻہوں تاں اے وی ڳالھ صحیح کائنی۔ اساݙے واسطے سئیں رشید خان قریشی دی محنت مشقت نال اے پروگرام جیڑھا ہے نا سجایا ڳئے، تاں میں سبھنے دوستیں کوں درخواست کریساں کہ ݙو نعرے اڄ دے ݙیہاڑے دے حوالے نال۔ او اتنی زور دا مارو کہ اڄ جیڑھی تعداد اساں کوں ݙیکھدے پیوں، اڳلے پھیرے، اڳلے سال ول ہیں کنوں دگنا چگنا ہووے۔ میں آکھساں، میݙی سنڄاݨ، تہاݙی سنڄاݨ، سرائیکی زبان، سرائیکی زبان۔ میݙی سنڄاݨ، تہاݙی سنڄاݨ۔ ہتھ کھڑا کر ݙے نا، چس نہیں آندی۔ میݙی سنڄاݨ، تہاݙی سنڄاݨ۔ نعرۂ سرائیکی، نعرۂ سرائیکی۔ دوستو، دنیا وچ اڄ دا ݙیہاڑا منایا ویندا پئے۔ پوری دنیا وچ مدر لینگویج آکھدن انگریزی وچ، مادری زبان دا ݙیہاڑا ہے۔ اے ݙینہہ کیوں منایا ویندے؟ ایندی کیا وجوہات ہن؟ ایندا ہے کہ دنیا وچ ترقی دا معیار ہی اپݨی زبان ہے۔ جب تک، جئیں تئیں اساں اپݨی زبان نہ ٻولیسوں، تاں اساں ترقی وی کائنا کریسوں۔ تاں جیویں کہ ہک دوست نے پہلے ڳالھ کیتی ہے کہ کیا وجہ ہے کہ ہیں ملک وچ سب توں زیادہ ٻولݨ والی زبان سرائیکی ہے، سب توں زیادہ تعداد آبادی سرائیکی ہے۔ اگر اساݙا جغرافیہ ݙیکھوں، اگر اساݙا اپݨے حدود ݙیکھوں، تاں صرف اساں ملتان، بہاولپور ڈویژن یا دیرہ غازی خان ڈویژن تک کائنسے۔ اساݙی حدود دیرہ اسماعیل خان تک ہے، اساݙی حدود جھنگ چنیوٹ تک ہے۔ تاں اتنی وݙی زبان کوں آخر کیوں محرومی دا شکار رکھے نے؟ کیا وجہ ہے کہ بلوچستان وچ بلوچی ٻولی ویندی ہے، پختونستان وچ، پختونخوا وچ پختون ٻولی ویندی ہے، سندھی وچ الا ٻول سرکاری زبان او سندھی ہے، تاں سرائیکی زبان کیا ایہو جی زبان ہے کہ ایکوں سرائیکی وچ نہ ٻولوں؟ اساݙا اے بنیادی حق ہے۔ اڄ دے ݙینہہ اساں اے مطالبہ کریندوں کہ تمام زبانیں کوں پرائمری دی سطح تک پڑھایا ونڄے، تاکہ ہر بچہ اپݨی ماں دی گود کنوں جیڑھی زبان سکھی ہے، او زبان جیڑھی ہے، او پہلی کنوں گھن تے پنجویں تک او سرائیکی زبان وچ تعلیم حاصل کرے۔ جیویں سندھی اپݨی زبان وچ تعلیم حاصل کریندن، جیویں انہیں دی دفتر دی زبان سندھی ہے، ایویں بلوچ ہن، پختون ہن، تاں اساں سرائیکیں دا وی بنیادی حق بݨدے کہ اساں اپݨی زبان کوں اہمیت ݙیوں۔ ایندے نال اساں اے وی آہدوں کہ پنجاب وچ وی اپر پنجاب جتھوں انہیں دی حدود شروع تھیندی ہے، انہیں سکولیں کالجیں وچ اتھاں وی پرائمری سطح پنجابی زبان وچ انہیں کوں تعلیم ݙتی ونڄے۔ اساں ساریاں زبانیں کوں چنڳا آہدوں، ساریاں زباناں سوہݨیاں ہن، سارے قومیں واسطے حقوق منگدوں۔ اگر بلوچستان دا صوبہ بݨ سڳدے، اگر سندھ دا صوبہ بݨ سڳدے، تاں سرائیکی صوبہ وی بݨ سڳدے۔ لہذا سارے دوستیں کوں ولا میں ہک دفعہ آکھساں کہ زور دا آکھو، اڄ دے ݙیہاڑے دی اہمیت اے ہے کہ تساں اپݨی زبان وچ عہد کرو کہ اساں اپݨی زبان کوں کائنا چھڑیسوں، اپݨی زبان وچ ٻولیسوں، اپݨی زبان وچ لکھسوں، اپݨی زبان وچ آکھسوں کہ سرائیکی زبان ٻولو۔ تاں نعرہ اوہی ہے، تیݙی سنڄاݨ، میݙی سنڄاݨ، سرائیکی زبان۔ تیݙی سنڄاݨ، میݙی سنڄاݨ۔ تیݙی سنڄاݨ، میݙی سنڄاݨ۔ اے کرسی والے دوست وی جناب زور دا آکھن، تیݙی سنڄاݨ، میݙی سنڄاݨ۔ تاں ہک دفعہ سئیں رشید خان قریشی ادا کریندوں۔ نام سجائے نے بزم فرید، اے ہک پورے ڈسٹرکٹ وچ ہک تنظیم ہے پئی۔ اتھاں میانوالی قریشاویں وچ وی بزم فرید نے کئی پروگرام کیتے ہن۔ اے پروگرام وی اوں سلسلے دی ہک لڑی ہے، کیونکہ جیہو جیہا ٻج سٹیسو نا، آخر ہک ݙیہاڑے ول اے اُبھر آوسے۔ اے سلسلہ ہے پیا۔ انشاءاللہ سرائیکی سرائیکی اساں کریسوں، اپݨے زبان، اپݨے حقوق واسطے اساں جدوجہد کریسوں۔ بہت شکریہ۔ ملک اکبر صاحب ٻہوں سوہݨی ڳالھ کیتی ہے۔ مہمانیں کوں اجرکاں وی پوایاں ویسن۔ اوں توں پہلے جو اڄ۔ گھر دے میزبان کوں میں سݙاں۔ وفائیں دے رستے تقاضا کریندن، جیکوں پیر پیارن سفر تے نہ آوے۔ وفائیں دے رستے تقاضا کریندن، جیکوں پیر پیارن سفر تے نہ آوے۔ جیکوں سک ہے سکھی زندگی دی، مریبا دے پیٹ اچ دھر تے نہ آوے۔ پاکستان سرائیکی قومی اتحاد دے جنرل سیکرٹری تے اڄ دے ایں کٹھ دے میزبان شخصیت سئیں عبدالرشید خان قرہی صاحب کوں میں سݙیساں، آ تے تہاݙے نال ڳالھ مہاڑ کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں تمام دوستیں دا شکریہ ادا کرینداں، تمام بھراویں دا، بزرگیں دا، چھوٹیاں دا، وݙیاں دا شکریہ ادا کرینداں کہ او ایں کٹھ اچ شامل تھین۔ اور اساݙے آوݨ والے تمام مہمانیں دا وی میں شکریہ ادا کرینداں کہ سفر کر تے آئن اور ایں کٹھ اچ اساݙا سنگار بݨین۔ تمام دوستیں دا شکریہ۔ دوستو، پارٹیاں ڈھیر ہن، لیکن اساݙا ایجنڈا ہکو ہے، ہکو ہے، صوبہ سرائیکستان۔ اساں حکومت کوں اپیل کریسوں کہ اساݙا 23 ضلع اچ صوبہ ݙتا ونڄے، اساݙا جیڑھا حق ہے اساکوں ݙتا ونڄے، اساکوں اپݨے حق توں محروم نہ کیتا ونڄے۔ میں جیڑھی چیز پڑھی ہے یا ݙٹھی ہے، میݙے حساب کتاب نال اساں سرائیکی 70 سال توں مظلوم ہیسے جی۔ اساکوں اساݙا حق کینی ݙتا ڳیا۔ ہݨ اساں سرائیکی کوشش کروں کہ اپݨے آپ وچ جذبہ پیدا کروں۔ ہݨ اساکوں سرائیکی صوبہ حکومت جیڑھے ݙیوے، اساکوں ہݨ کھسݨا پمسے تے گھنݨا پمسے۔ تاں ٻی ڳالھ ہے کہ میݙی تمام پارٹیاں جتنیاں وی ہن، سارے کوں سوشل میڈیا دے طرفوں پیغام ݙینداں کہ ہک تھیوے پارٹی اور اساں ہک مٹھ تھیووں۔ اساݙا ایجنڈا تاں ہک ہی ہے، صوبہ سرائیکستان۔ اساں ہک تھیووں۔ ہݨ اساں ڈھیر سم گھدے سے، ہݨ اساں جاڳوں، اپݨے صوبے دا سوچوں اور اپݨا صوبہ گھنوں۔ دوستو، میں نوجوانیں کوں ہک اپیل کریساں، ریکویسٹ کریساں کہ جتنے وی اساݙے نوجوان سرائیکی بھرا ہن، او اساݙے کٹھے جڑن، اساݙے کٹھے رلن، اساں سوشل میڈیا تے ورکنگ کروں اپݨے سرائیکی صوبے واسطے۔ چھوٹی چھوٹی کوشش ہمیشہ رنگ لیندی ہے اور اساں انٹرنیشنل، بین الاقوامی تک ڳالھ پڄوں کہ اساں سرائیکی جاڳ چکے سے۔ جیں ویلے سرائیکی جاڳدے تاں ولا شیر کوں زیادہ طاقتور ہوندے۔ تے اساں ول ہک دفعہ حکومت کوں اپیل کریسوں کہ انہاں 100 ݙینہہ دا وعدہ کیتا ہا، حالی تک اساݙا پورا نی تھیا۔ اپیل کریسوں کہ اساکوں صوبہ سرائیکستان ݙتا ونڄے، 23 ضلع ݙتا ونڄے، ضلع ٹانک تک ݙتا ونڄے اساکوں۔ تے اساں ہݨ چپ نہ رہسوں، جس تک اساݙا سرائیکی صوبہ نہ بݨسے، اساں ایویں ہر چھاں، ہر ڳلی، ہر کوچے اچ آواز اجاگر کریسوں اور سرائیکی سرائیکی لیسوں۔ تے میری نوجوانیں کوں ریکویسٹ ہے کہ سرائیکی مہم کوں چلاؤ، سوشل میڈیا دے اتے ورکنگ کرو، اخبار وچ ورکنگ کرو، جتھاں جیندا ہتھ لڳے اتھاں ورکنگ کرو اور اساݙے نال تھیوو۔ ٻہوں مہربانی، تہاݙا اپݨا بھرا رشید خان قریشی۔ رشید خان آکھے جی 100 ݙینہہ دا وعدہ، ادا حکومت ودھانوے پورا تھیسے تاں جیڑھا انہیں کوں ودھانوے دی سچ ہے۔ اچھا سئیں، اوں توں پہلے جو میں اڄ دے ایں کٹھ دے میزبان، معزز مہمان کوں سݙاں، پاکستان سرائیکی اتحاد دے صدر کھرل صاحب ساݙے درمیان موجود ہن۔ نظر کریساں، ایں چمن دے وچ کئی گل تھیندے رہندن، گل کھڑدن تے پھل تھیندے رہندن۔ جے چمن دا نگران ہوشیار ہووے، ہک پھل تھیندے رہندن۔ تہاݙے تاڑی دی گونج اچ پاکستان سرائیکی اتحاد دے صدر، ساݙے وسیب دی ٻہوں ماݨ تے عظیم شخصیت سئیں ریاض حسین کھرل صاحب، تہاݙے تاڑیاں دی گونج اچ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دی اس تقریب دے معززین، اور جیڑھے وی اتھاں تشریف گھن آئن اور اے بہترین پروگرام سجائے نے، میں ایں پروگرام دی کامیابی دے اتے انہاں کوں خراج تحسین پیش کریساں۔ تے میں ایں شعر توں آغاز شروع کریساں۔ فقط توں سر اتے دستار ہووے، جیڑھا چنی دا ذمہ وار ہووے۔ یا الٰہی لفظ غیرت کوں مٹا ݙے، یا میݙے صحن دی دیوار ہووے۔ اڄ پورے ورلڈ اچ، خصوصاً سارے پاکستان اور سارے خطے دے اندر، سرائیکی وسیب اچ اڄ ماں ٻولی دے حوالے نال پروگرام تھیندے پن۔ اے تہاݙی بہت بڑی کامیابی ہے کہ اے پروگرام ڈویژنل، ضلع اور تحصیل سطح تک تھیندے ہن۔ ہݨ اے سارے تمام دوستیں دی، سرائیکی وسیب دے اڳواݨیں دی کوشش اور مہربانی ہے کہ اے ہݨ پروگرام ضلع تحصیلیں توں ہٹ تے شہریں اچ منتقل تھی ڳئن۔ اے وی تساں لوکیں دی بہت بڑی کامیابی ہے۔ اڄ دی اس ماں ٻولی دے حوالے نال کݙاہیں وی تساں اپݨی تحریک کوں اے سمجھ تے سبوتاژ کݙاہیں نہ تھیوݨ ݙیسو کہ بھئی کہیں وی وݙیرے، جاگیردار تے باقی لوکیں دے مونڈھے تے ہتھ رکھ تے تساں آکھو اساں صوبہ گھنسوں۔ انشاءاللہ تعالیٰ اے صوبہ اساں ہی گھنسوں، کہیں دے اتے بھروسہ کائنا کریسوں۔ ہیں جدوجہد دے نال میں تہاکوں ݙسیساں کہ سابقہ تاریخ تساں اٹھا تے ݙیکھو، جیں ویلے امام خمینی رحمۃ اللہ علیہ کوں پچھیا ڳیا کہ بھئی تساں انقلاب لیندو تے کیویں انقلاب آسی؟ او آکھے جیڑھے انقلاب گھن آسن او میݙے ماواں دی گود اچ ہن۔ ٹھیک 18 سال بعد ایسا انقلاب آیا، تساں ݙیکھدو، تاریخ اچ ݙیکھو کہ بھئی ایران نے ایسی سپر طاقت کوں للکارے جیکوں کوئی ملک وی للکارݨ دی جرات نہیں کریندا۔ فقط اے انہاں دی تحریک دی جدوجہد دی محنت ہئی تے اوندی وجہ توں اڄ اے ݙینہہ ݙیکھدے پیوں۔ انشاءاللہ تعالیٰ اساں اے اپݨے خطے دے اندر سابقہ تاریخ کوں ݙیکھو، نون لیگ نے اے ثابت کیتا کہ اساں سرائیکی صوبہ بݨیسوں اور اپݨے ایجنڈے اچ گھن آئے، لیکن الیکشن دے فوراً بعد او منحرف تھی ڳئے۔ ایویں پاکستان پیپلز پارٹی نے اے اعلان کر تے، وعدہ کر تے، الیکشن دے وچ انہاں نے اعلان کیتا کہ اساں ہی سرائیکی صوبہ بݨیسوں۔ لوکاں نے انہاں تے اعتماد کر تے انہاں آکھیا کہ چلو اساں ہک دفعہ انہیں کوں ازمیندوں۔ انہاں نے ازمایا، لیکن او وی اپݨا سارے وعدے بھلا تے انہاں نے سرائیکی صوبے دے قیام دا اہتمام نہ کیتا۔ اوندے بعد ہݨ ݙوجھا مرحلہ گزر ڳیا، ہݨ اے تریجھا مرحلہ آخری ہوندے۔ جیویں ہارٹ اٹیک تھیندے نا، ہک تھی ونڄے، ݙو تھی ونڄے، لوک کہندے نے یار ݙو اٹیک تھی ڳئن، اور تریجھا اٹیک ہے، ایندا بچݨ مشکل ہے۔ انشاءاللہ اے تریجھی جیڑھی حکومت ہے، اگر انہیں وی اپݨے خطے دے اندر سرائیکی صوبہ نہ بݨایا، ایندا حشر وی اوویں تھیسے جیویں سابقہ حکومتیں دا تھئے۔ میں اڄ دے ایں پروگرام دے حوالے نال اور خصوصاً بزرگیں دے بڑے منت ہن، بزرگیں دے نال نال میں اڄ نوجوان کوں اور میرے خطے دے ہمیشہ تحریکاں، انقلاب نوجوان گھندے ہن۔ انشاءاللہ نوجوانیں کنوں اساں پر امید ہوں، او انشاءاللہ اڳوں ودھسن اور اے تحریک کوں کامیاب کریسن۔ انشاءاللہ تعالیٰ اساں ایں حکومت دے اندر اندر اپݨا جذبہ، اپݨی تحریک کوں، ولولے کوں مضبوط کریندے ہوئے انشاءاللہ تعالیٰ اپݨی جدوجہد دے نال ایں حکومت کنوں ہی صوبہ گھنسوں۔ انشاءاللہ تعالیٰ ایں حکومت کنوں ہی صوبہ گھنسوں۔ ساݙے نوجوان بھرا سئیں جناب کلیم اللہ سئیں تہاݙے نال 2 منٹ دی ݙو ڳالھ مہاڑ کریسن۔ او سئیں میرا، تہاݙے تاڑیاں دی گونج ہے سئیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام میرے دوستیں، تمام میرے بھراویں، نوجوانیں کوں السلام علیکم۔ ایں پروگرام دا اساکوں کوئی شیڈیول کائنا ݙتا ہویا ہا، اساکوں مختصر دعوت تے اساں حاضر تھیوں۔ تے میں کجھ ڳالھیں کرݨ چاہنداں۔ ہیں ماں ٻولی، ہیں خطے، ہیں وسیب دے بارے اچ، اوندی بنیاد دے بارے اچ تھوڑی جئی ڳالھ مہاڑ کرݨ چاہنداں۔ اے ماں ٻولی دی جیں بنیاد رکھی ہے، اساں جݙاں دا ہوش سنبھالے سے، چھوٹے ہاسے، تے ایں ماں ٻولی دی بنیاد دا سہرا ݙو بندیں دے اتے ویندے، جیں ایندے ہک ملک محمد اکبر صاحب، ہک ملک عبدالرحیم صاحب۔ جݙاں دا اساں ہوش سنبھالیے سے، انہیں ݙو بندیں ایں سرائیکی زبان، اساݙی ماں ٻولی دا ٻیڑا چاتے۔ تے میں اڄ تمام دوستیں، تمام میانوالی آلیں کوں مبارکباد وی ݙیوݨ چاہنداں کہ اڄ توں 20، 25 سال، 30 سال پہلے جیڑھا انہیں ݙو بندیں پودا لاتا ہا، او انہیں دا پھل اڄ ݙیکھ ڳئی۔ تے میں ݙوجھی مبارکباد ݙینداں رشید خان قریشی صاحب کوں، اساݙے نوجوان دوست ہن۔ ماشاءاللہ، ملک عبدالرحیم صاحب وی چنڳی جدوجہد کیتی ہے، ملک اکبر صاحب وی جدوجہد کیتی ہے، ہݨ رشید خان صاحب ہن۔ اگر اے جے اظہار خیال وی کریندے پئے ہن کہ پارٹی کوئی ہووے، لیکن وی آ اساݙا مقصد ہک ہے، صوبہ سرائیکستان۔ تے ٻیا میکوں ݙکھ اے ہے رشید خان صاحب نال کہ کوآرڈینیشن کرے نا ہر بندے نال۔ تے اڄ اے جیڑھا ماں ٻولی دا پروگرام تھیندا پئے، اڄ اے پورا پنڈال سجا پیا ہووے ہا تاں ول چس آوے ہا۔ ولا وی میں مبارکباد ݙینداں انہیں کوں جو انہیں اتنی محنت کیتی ہے۔ ماشاءاللہ، اڳلے دفعہ اساں اے وعدہ کریندوں رشید خان صاحب نال کہ انشاءاللہ میں، ملک محمد اکبر صاحب، ملک عبدالرحیم صاحب، سارے مل تے انشاءاللہ ہݨ ایں پروگرام کوں ودھیسوں نہ ودھیسوں۔ میں تہاݙے نال اے وعدہ کرینداں، بلکہ میݙی مخدوم صاحب نال ہݨ ڳالھ تھی ہے، مخدوم فواد صاحب اتھائیں ٻیٹھے ہوسن، ایم پی اے صاحب، تے اساں ایں ماں ٻولی دے بارے جیڑھا پروگرام کریسوں، او ہک یادگار پروگرام ہوسے انشاءاللہ۔ مہربانی سئیں، میں رشید خان قریشی صاحب کوں جیڑھا ہے اپݨا مبارکباد ݙیساں، ملک عبدالرحیم صاحب کوں وی تے ملک اکبر صاحب کوں مبارکباد ݙیساں۔ مہربانی سئیں۔ چلو ماشاءاللہ سئیں، ہݨ سلسلہ مہمانیں کوں اجرکیں پواوݨ دا، سئیں رشید خان صاحب مہمانیں کوں اجرکاں پویسن۔ تساں سارے خوش ٻیٹھو تاں ہک تاڑی تاں مارو سئیں۔ سئیں میں گزارش کریساں ملک عبدالرحیم صاحب کوں، او اڳی تے تشریف گھن۔ پچھے تے تھی چلو یار، پچھے تے تھی چلو۔ ایندے بعد سئیں علی اکبر شاہ سئیں۔ میں تاں تاڑی مارݨ لڳے نا، اے اپݨی ثقافت ہے، تاڑی مارݨ۔ سئیں حاجی محمد رمضان خان صاحب۔ جام کلیم اللہ سئیں تشریف گھنو سئیں۔ ملک عمران۔ ہݨ سئیں، پئی تاڑیاں دی گونج ہے۔ پاکستان سرائیکی اتحاد دے صدر سئیں ریاض حسین کھرل سئیں کوں اجرک پوائی ویسے، تہاݙے تاڑیاں دی گونج ہے سئیں۔ تساں سارے دوستیں دا، سئیں ملک اکبر صاحب تشریف گھنو سئیں۔ سئیں شاہد حمایتی صاحب۔ جام مظفر سئیں۔ تساں سارے دوستیں دا انتہائی شکریہ سائیں، سارے دے ڈھیر ڈھیر تھورائت ہوں جو اڄ دے ماں ٻولی دے پروگرام وچ سارے صاحبان تشریف گھن آئے ہو۔ ہک تاڑی مارو تے مہمان کوں رخصت کرو۔ حاجی رمضان خان صاحب تمام دوستیں دا شکریہ ادا کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز حضرات، تہاݙی مہربانی، ایں پروگرام کوں چار چندر لائے، تہاݙا شکریہ ادا کریندوں۔ انشاءاللہ آئندہ وی اے پروگرام تھیندا رہسی ہر سال۔ مہربانی۔ فنش کر، فنش کر۔ نہ، نہ، فنش، شیئرنگ کرݨا ہے۔ خالی اوڑے ون فیس بک لا۔ آؤ سئیں، آؤ۔ چاچو، فون آندا پئے۔ چاچو۔ یا، کٹ چھوڑ، جان دے یار۔ چلو، میرا بندہ ہوندا ہے۔ فوٹو کوئی نہیں۔ میݙے واسطے۔ لائیو چلدی پئی آ۔ بڑے ہم تہاݙے سوہرے نہ کٹی۔ کوئی ڳالھ نہیں، ایسے نہیں دوست۔ کیا طرح کرے؟ چاند شرم کر، او تاں میں پتہ کیویں لڳے جو پڑھدا وہ۔ ایݙے کمنٹ لکھیا، کمنٹ لکھیا کہ چاند شرم کر، پیاس رہ کے۔ او کتھیں ول ڳئے، اتے ول ڳئے۔ اوئے، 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 اوئے۔ فنش کر ݙیواں بس، چاچو۔ ونڄݨ کھڑا۔ شیئر کریں۔ ہاں؟ اوئے بریک مار۔ تو آ ڳئی۔ مریندا پیا۔ چپ، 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 چپ۔ کیمرہ۔ جلدی پیا لائٹ۔ آگے چلے ہی کھڑا رہے۔ سورے کٹی جو نا۔ پرے کر مجھے۔ کیمرہ ساڑ دے۔